Donc, il y a une dégradation sur le plan pédagogique et sur le plan social. C'est-à-dire, sur le plan social, ce qui concerne les résidences, il y a et tout. En même temps, autre chose, c'est que au niveau des résidences, on s'organise. Alors que bien avant, les années plus ou moins, des comités, les comités autonomes, les étudiants concernent par rapport à leurs conditions, ils agissent collectivement et tout. Essayez, et bien l'administration revient en force pour non seulement renouveler ton comité de cité autonome, mais aussi à des étudiants dans des résidences là où ils ne sont pas résidents. C'est-à-dire l'université. Alors donc, ce qui veut dire que étudiant, je ne suis même pas résident, mon mémoire avec un ami, donc je n'ai pas le droit d'accès à une résidence. Là, c'est un problème. C'est pour ça que il y a eu des étudiants, il y a eu des membres associatifs, il y a eu des anciens des comités et tout. On a écrit une déclaration, c'est juste un appel, donc je vais lire maintenant. Coordination locale des étudiants, déclaration, dénonciation, appel. L'université de Béjaïa, bastion de toutes les luttes démocratiques et sociales, qui a été de tout temps un centre de rayonnement culturel et intellectuel, se trouve aujourd'hui dans une situation précaire et néfaste. La situation est plus que dangereuse au niveau des résidences de l'Aqsar. Les étudiants sont victimes de dérives dictatoriales et bureaucratiques d'une administration irresponsable qui tente par tous les moyens de normaliser et de domestiquer notre université. Les responsables des œuvres universitaires ont instauré un climat de détresse et de peur qui est en antipode de l'éthique et de la déontologie de l'université qui doit être un lieu de savoir et d'échange culturel et non pas de voyoucratie et de terreur. Concernant la pédagogie, le système LMD continue à démontrer ses limites et son incompatibilité avec les moyens médiocres qui sont mis en place par le pouvoir algérien en faveur de l'enseignement supérieur et de la recherche scientifique, sans oublier l'incompétence des responsables de l'université. Ce système a conduit l'université à la faillite, qui s'illustre par des taux d'échec très élevés dus à une qualité de formation catastrophique et un système d'évaluation irrationnel qui répond à des considérations antipédagogiques sous un mot d'ordre hypocrisie scientifique. Au niveau des résidences, la dégradation des conditions sociales saute aux yeux et l'administration persiste sa fuite en avant en justifiant cette situation par des restrictions budgétaires engendrées par les mesures antisociales et antipopulaires prises par le gouvernement. Face à une telle situation, la coordination locale des étudiants de l'université de Béjaïa dénonce fermement les dérives dangereuses au sein des résidences l'Aqsar, l'autoritarisme et bureaucratie, les restrictions budgétaires, la dégradation des conditions pédagogiques, la précarité sociale au niveau des résidences et appelle l'ensemble de la communauté estudiantine à rejoindre massivement les assemblées générales qui se tiendront dans Kiev à 10h, enfin à midi, et l'autre Tinwasaye. Donc je vais revenir pour faire un petit compte rendu de l'Assemblée Niétalé. Donc elle a été tenue au niveau de la bibliothèque centrale. Anita, il y a eu des interventions pour faire le constat alarmant de l'université et tout. Et on s'est dit, une fois que la GAI est fouque, donc il y aura sûrement des propositions des étudiants, des choses comme perspective et tout. De là, il y a un secrétaire général de l'Assemblée qui va mentionner toutes les propositions des intervenants. Ensuite, on rédigera un communiqué et une déclaration pour voir le plan d'action. Je rappelle un truc. Donc c'est une assemblée générale, c'est le moyen le plus démocratique. C'est-à-dire, que doit-on faire? En tout cas, toutes les propositions sont les bienvenues, toutes les revendications, c'est-à-dire les étudiants qui disent des revendications pour qu'on les mette dans la plateforme de revendication. Donc on va tout prendre en considération. Ensuite, on trouvera les moyens nécessaires pour nous organiser et tout. Merci. Donc sans tarder, j'ouvre une liste des intervenants. Donc avec le secrétaire, celui qui veut intervenir, qu'il vient d'ayer, qu'il intervient, et merci. La liste des intervenants est ouverte. Donc, Chouaib. Le premier, Chouaib. الزول في الاول باتنا الزول تنمير اذا زورا اذرا تجميل تم قرانت
إلا دون بقايد يدي لنا السكرانة لا مرتين القصر وحسي غير غادي لي وان شتي تجميتين وني القران النظام كان يغرد لا بلاتفورم دو ريفونديكاسيون غفيق بلاني تعيش اما الكوتي بيداغوجيك داكي اما السوسيال لي ريزيدونسي تعيش تم حقراني تم قران مثلا لو كانت نيني يوت لاسوسياسيون وين تعيش ولا تسلحها تدهضر تبركنت هاد كوماسي سوادا صباحاكي اكزاكت ابلوكات اني دا صدمنت في الله وذنا سبلي سين زقنا كاع نغيلا او ذنتنا نمي روحنا لوبيطال الا دوان شان ولا شوفي ديك حضران شوف لا فيسبوك توالي بس غير المدينه تستوي ذنب كاين ثاني توي الخميس ولا شوني كلا نيكس لي تيديو اذا مزوالو اذا قالوا خامي وسي سنايك بناو خامي وكني بغاو كون هذه الحو خامي ثم حقراني تطلب راه ديكراتي نيفوات مثل مليح ماشي ذكرى مام صحابي تيزوزو نند تناستني اللي قالوا الكونساي لونيفرسيتي تيزوزو مولود معمرين نند تناستني اللي قالها اتني لي داي اتيلين داي غورم تم زواروت لا كارتي تيدوين تعرف الى قتكس وتروح وجرا غورو تماسيخ الى قتلي سمازيخ ولا الشرف باقي تم زواروت وهذا ريسبكتير تعرف ذاك انتو ثلايس وزاليس القماس ما شادو فاصك ساساك لا بدا دي صار ذا قبيلي اللي روح وجه ذا قبيلي ديو هاد الشما لي بروبليم لي ريزيدونسيا كان هاتي دينا واتي تفكا سمحتي يا رباع لادو نبقايد هاد هضرا في لادو القصر ساكي لا ريزيدونس باش يشطروا اكزاكت هنا جمعت 600 بيتيسيون 600 لي سيناتور نخمد لا بلاتفورم ونخمد لا دوموند نويا السي ديريكتور يوكن اغيج انوسومبليا كان انسبت الكوميتي وخامني انك دي فافورابل او كنت اكسبتي غير مام با برا عند 3600 عند 30 يرقاسناي وسحقرنا دا شو لالويا تسلاتا دا شو لالويا غتسوفان ما الا غوت لي دا ريزيدون وتكشم طاغ لا ريزيدونس نكي باش يشطروها باغ اكزومبل يروحوا على دو ساعه ميموار تخدمها زكواسك انا ساعه نكسبوزي هادو مداكليو انا يتم داكلتي وقول عين كالكشور ساعه الحق هذيك شما نو سيغاره اي بان انا وندك شماره تم حقراني ثاي ولا قرا تعدي ماركي تا الشيخ هذا النويون واوا لا يسمح مداغا واصحابي القصر افوز كفوس هذا النرزانه هذا نفلقنا ولا قرا نسبحك لحقنا ما الا لا ريزيدونس تدم ديميليتي ديوان دلاثن تم حقراني ضاهم قبل ثاني الشيء سمحتي ما يزاد ووال تنمير ثم Merci. Donc le prochain intervenant de Paul. يحضر بنومه؟ لا مش مسجل هذا تهضر؟ شو سنين هذا؟ صدرك شو؟ صدرك شو؟ Azul Flaouna pour une deuxième fois. Donc je vous remercie, je n'arrêterai jamais de vous remercier pour votre présence. أعطيكم الصحة مليح متقارب مرغورنا هكذا قلنا. يكفي أن نمر très bien. أتقارب ما كويثيا اليوم بروبليميك ساعة. أما قل فولي سوسيال، أما قل فولي بيداغوجيك، أما داخل البلوك، أما داخل التيدي، أتيدي إكسبوزي ذاكيا. نكونيا on est ici juste pour améliorer les choses. نبغى ناميليوري الحوايج. مثلا الكاميرا ديالنا يخمم ان كونستا اسي الارمون شويه في الكوتي سوسيال فراك دينا يا حبيبي بلي لي كارت اتيديون استعرض جوست باش هكذا ريبوندير لي كارت اتيديون استعرض مثلا ماركات جوست لي كارت بريميير اني سي ان لوجيسيال ناسيونال اني اذا وغنسونتراليزي كلشي المينيستير تفانت اوتوماتيكمون استعرض وزمر ضروري تقبل ضروري يبدا كل ساعه 48 ولايه هكا ابري الصعيد ابارتير دوزيام اني اردا ساون سي لونيفرسيتي كي جار اني اذا لان ندي تفانت استعرض لان ندي تفانت ستروميث نكون اذا ابارتير دوزيام اني وقال قرا نقبل تفانت استعرض ما فانت تستعرض غفتي تشوف عندها ست مزيان هكا خاطي لي بريميير اني توجور تفانت تستعرض امبوسيبل
داكور عارف شنو هي قال التركي دونك اذا نبغى في الكوتي سوسيال غادي نهضر شويه في لي ريزيدونس كيفاش كنملنت ماشي لا ريزيدونس نبرشيش كان ديك الساعه لي بروبليم ميم من كاين اون طونك ريزيدون فرقو زمور جاريف ميم با ريسبيريس داخل وزمر ضرا تريسبيري تالمون في واحد الحاله دونك il est temps de s'organiser autour de comité de crise dans chaque résidence ماذا قال فهمت لا ريزيدونس نون دي زيتيديون دونا تخدم اون اسامبلي جينيرال الا قد سيلين ميم سي مازالك دا سكواس 3 موا 4 5 ans ايا مثلا من اميليوري لي شوز ذا الجار غادي يكشمل ذا ميسن الجار غادي يكشمل سي جو ميكسكوز سي زدات هكا 20 طون ذا الدريان غادي يكشمل رداكيا دونك الخوا الى قد نكرثولا اون سوبي اون ديغراداسيون دو كوتي بيداغوجيك كنشت العجل اني ذا لي شاف ديبارتمون عبسنا في حقوقنا لي زونسينيون اثطفض 80 طون فيزياس اتان فغون روتريت انت مازال في ذاكينيا il s'impose يتجيري انو يزمير لا في جيري دونك ايا مثلا فوق دينونسيون ما كونش ثاكيا قلعني ثون الا كنعاون في ليكيبا كاين برشيش برشيش تنتوح قارن مليح ما تشوف ذاني الزمر ضد تسمحوا اجمع تيشير صح يعطيكم صح Merci à Yacoub. Donc le prochain intervenant, Rafiq. بون الزول في الاول ثم ثا ذي تزوره هذا تجميد تام قرانت ان المذنه كي اما دي لا دو الفكايتنا ديال القصار يدي خدمنا كي القديشه كي بغا كان ذي تزوره هذا في غرايم ان المذن ثم ثا جوست ان ابل لي زيتيديون ان جينيرال ني كادينير لادمينستراسيون تبان انت في لينمي ذي شو غيتمثل نكوالا في الحاجه لي تيديون سان ويزرار لي داروينس. Par exemple, on va citer l'exemple de l'accès interdit à non-résidents au sein d'une résidence universitaire. À Chouar. Parce que l'étudiant, il a rappelé l'article 21 et قارد بلي لسعى الدروة أديوي l'invité en même temps au 48 ولاية أديروا هذاك سيدر داخل لا ريزيدونس. هذا اللي شوف جانا شتا. كي بيرد l'invité شمار داخل لا ريزيدونس يحبسيد لاجون يناد فوالا تن لا نوت. Mais la note qui est, un outil de khadman. Quelqu'un qui est bon garçon. Donc, je suis d'accord avec la loi. Je respecte la loi. Je suis d'accord avec toute la démocratie et tout un débat. Mais je suis pas d'accord. أتخدم كل بقراون أتخدم الله وحدون. السمارة نبدل الكيد de la résidence universitaire. أسنعاود أفنر 2017-2018 هذه اللي تلي نوفال لوا ناسيونال مينيستير وكيف دينا d'accord. مي باش كتكرض يتحقر الدنيا غانتيردي لانفيتي غانتيردي الحاجه نظام غانتيردي التجمع كاع كي تقارنا كاع شي با داكور ديزولي جو ريغريت ثقي ما تمنزوث في سنه هاد المساله هذا غنى غف لا ريفونديكاسيون دي دروا il faut adhérer les associations il faut adhérer les comités ou tu veux faire moi j'ai le comité de la résidence dans le comité dans le conseil universitaire il faut adhérer il faut revendiquer vos droits. بصح امك راك تحقر لادمينستراسيون بيان سور موسيون دار لي دروينك موت ريفونديكي دارا لا موندر دي شوز كتب لا دوموند بيرسونيل ساليت على لادمينستراسيون تخص لامبوتي خمت ساليت خص هو من سالي لا دوموند يفو يمنو هكذا ليا لاس ماشي لاسومبلير ثايا ليس ما غادينيا درنو داغنيا الا قل حقرايا كيا ماشي كان كفرشيشيت لا بصح ماشي غير كفرشيشيت لا باسكو ولاش لا رولان صوضا لين الماثل لي نوفو باشوليا قارني ويدك يخدم لي زوسيسيون قارن سندي خدامان فوالا لا ريزيدونس يونيفرسيتير تركوز مور 17 اكتوبر لي رياحن لا رولاف تكميل كتشمن الموفمون نكوني غايه مثلا يفوت دير سانسيرمون لي كالا شضع زديع رديح شي با كونتر اتشضح هذا ناتزهو مي فو اتقدر ذماني كان يقدر وياه يفوت ستاتوني كتاتي ديفكن خملا فالور الى عمرك اتخمي في لادمينستراسيون هسا غايت مثلا نروح تورا لا ريزيدونس باش يشطروا المسفامه نروح نخدم في لاسومبلي جينيرال فينا افغد هضر يديني تندير دي لاسومبلي جينيرال في كيد لا ودي قارني لي تندير دي لاسومبلي جينيرال تخدم انا اتسيلي لاسومبلي باسكو يسمير انا
هادي قافل لي تيديو غران ويسمير هادي قافل لي تيديو يسمرني لا لوا انت هذا غير عداد لي تيديو يعداد سميت يعدا يسن لي لوينس نكون اذا غايت مثلا الا قال يسن لي لوانا الا قاري فونتيك لي لوانا هي كيزمر غادينيا ثاني ميرث ولا طاس امنو جامي تيلي تيكلت امنو يتكمل الا كان يكمل لكم منو هكا ماشي لاسومبل لينا على سوا قاعد يخدم لاسومبل il faut être dynamique ثاني ميرث ولا طاس يميت السلام ثاني ميرث